حلیمہ میں تیݙے مقدر توں صدقے، حلیمہ میں تیݙے۔ ایں محفل وچ میݙیاں ماواں موجود ہن، میݙیاں بھیݨاں موجود ہن۔ دعا ݙیندا حضور دا غلام تے نوکر ہو کے، مولا جیڑھیاں زہرا دے بابے دی محفل وچ آئی ہن، اللہ کرے سیدہ زہرا دی چادر دا سایہ ہووے انہاں دے سر تے۔ اللہ اکبر۔ تے میں ماں حلیمہ دا ذکر پیا کریندا، حلیمہ میں تیݙے مقدر توں صدقے، حلیمہ میں تیݙے مقدر توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی تاں ہوسیں، توں مدنی دا جھولا جھلیندی تاں ہوسیں، او سوہݨے دا مکھڑا نورانی نورانی تکیندی تاں رہی ایں، چمیندی تاں ہوسیں۔ سبحان اللہ۔ حلیمہ، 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 میں تیݙے مقدر توں صدقے، حلیمہ، میں تیݙے مقدر توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی تاں ہوسیں، توں مدنی دا جھولا جھلیندی تاں ہوسیں، او سوہݨے دا مکھڑا نورانی نورانی تکیندی تاں رہی ایں، چمیندی تاں ہوسیں۔ او ٻکریاں چھڑا کے سوہݨا آندا جو ہوسی۔ نہیں، ٹھیک ہے۔ سݨو، اے اڄ میں اصلاح کیتی جملے دی، جیڑھا ایندا تخلیق خالق کرݨ والا شاعر ہے، او میݙا یار ہے، خضر کھچی اچ چنیوٹ۔ میں اوکوں ریکویسٹ کیتی، میں آکھیا ٹھیک ہے، سرکار نے ٻکریاں چرائیاں، لیکن اللہ سئیں فرمایا، یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا۔ میرے یار نوں ٻکریاں دا چرواہا نہ آکھو، بلکہ ݙیکھݨ والا آکھو، نظر رکھݨ والا آکھو۔ او آکھے، پھر میں کیویں کراں؟ میں آکھیا، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ہک ݙیہاڑے اپݨی بھیݨ شیما دے نال، حضرت حلیمہ دی بیٹی دے نال ڳئے ٻکریاں چراݨ واسطے، تے جنگل دے آس پاس شیر آئے، انہاں حضور دی رڄ رڄ تے زیارت۔ تے سرکار ݙوجھے ݙینہہ نہ ڳئے، تے سرکار دی ماں حلیمہ نے شیما کوں آکھیا کہ توں میرے مکی پتر نوں اس پاسے لے ڳئی ہیں جتھے تتی دھپ ہئی۔ او رو پئی، آکھس، اماں، جتھوں جتھوں لنگھدا ہئی آسمان دا بادل سایہ کردا ہئی۔ انہیں آکھیا جی ٻکریاں دا دودھ بہوں زیادہ ہے، تے اے معاملہ کیڑھی جا تے لے ڳئے؟ انہیں آکھیا سارا دن ٻکریاں کجھ نہیں کھادا پیتا، سارا ݙینہہ نبی دا طواف ہی کریندیاں، جے اگر سوہݨا سم پووے تے قدم چمدیاں رہ ویندیاں۔ ݙوجھے ݙینہہ سائیں آپ فرمایا چلو ہوں پاسے پھر، سرکار تے نہ ڳئے نا، فعل الحکیم لا یخلو عن الحکمہ، عقل مند کوں اشارہ ہے کافی، سرکار تے نہ ڳئے۔ ٻئی ݙینہوار جنگل دے شیر جو آئے نا، انہاں دیاں نکلیاں کوکاں، اوئے اڄ او سوہݨا نہیں آیا، او جیندے کل درشن کیتے ہاسے۔ 14 چک دے غیور مسلمانو، جنگل دے شیراں کوں محمد نال کیݙا پیار ہے۔ انہاں آکھیا سوہݨا نہیں آیا، سارے جنگل دے شیر کٹھے ہوئے۔ انہیں آکھیا انج کریے، حلیمہ دی ٻکری لکا گھننے آں، کل چھڑاوݨ ضرور آسی۔ جنگل دے شیراں دا ایہ عقیدہ ہے جو بدیاں کوں چھڑاوݨ والے حضور ہیں۔ سنیاں دا وی ایہو عقیدہ ہے، اساں مجرماں کوں بخشواوݨ والے حضور ہیں۔ ساݙا وی ایہو عقیدہ۔ انہاں جنگل دی ٻکری چا لکائی۔ میں آکھیا شاعر صاحب، تے شام کوں آئیاں نا ٻکریاں، حلیمہ سعدیہ دا پتر روندا آیا، ماں دے کول آیا، پتر کیوں رونے؟ او آکھیا جیڑھی چنڳی ٻکری آئی نا، او جنگل دے شیراں چا گھدی۔ حلیمہ روݨ ٻہہ ڳئی۔ سرکار جو ایویں خراماں خراماں ڈھلک ڈھلک دے آئے نا، ماں کیوں رونی ہے؟ نبی تیرے گھر ہوئے توں رونی ہے؟ او آکھیا سڄݨا، جیڑھا چنڳی ٻکری آئی نا، جنگل دے شیراں چا گھدی۔ آپ فرمایا رو نہ، کل ویساں جنگل دے شیراں کنوں گھن آوساں۔ حلیمہ دا ہی عقیدہ سنیاں والا ہئی، چپ کر ڳئی، رووݨ بند کر ݙتس۔ کل ڳئی، حلیمہ وی کٹھے، اودا ٹبر وی کٹھے، سرکار وی کٹھے، ٻکریاں وی کٹھے۔ تہاݙی چپ کیڑی سوہݨی لڳدی میکوں، آیا۔ قربان جاواں۔ حضور ڳئے نے جنگل دے ٹیلے تے چڑھ تے آکھن، یا ابا الحارث، او جنگل دے شیرو کٹھے ہووو، تہاکوں آخر الزمان محمد پیا سݙیندے۔ سارے شیر آئے نا، ایویں گردن جھکائی ہے۔ شیر درندہ ہے، ایویں گردن جھکائی ہے۔ حضور فرمایا، میری ماں اماں حلیمہ دی ٻکری کئیں چاتی ہے؟ او مجرم پیش کرو۔ او جیڑھے شیراں دا وݙا ہا نا، اوں آکھیا، سوہݨیا، مجرم سارے ہاں، چاتی تاں ہیسے، کھادی تاں کوئی نہیں سے۔ سرکار مسکرا پیا، انہاں کیوں چاتی؟ انہاں آکھیا، سئیں جاݨی ڄاݨے، ڄاݨدا تاں ہیں، بہانہ بݨائی کھڑے، کل چھڑواوݨ ضرور آوسی، ہیں بہانے سرکار دی زیارت کریسوں۔ میں آکھیا، اوئے شاعر صاحبا، انج لکھ، او ٻکریاں چھڑا کے سوہݨا آندا تاں ہوسی۔ اگر تسی او نہ آہدے نا، میں اے تفصیلاً جملہ نہ آہدا۔ او ٻکریاں چھڑا کے سوہݨا آندا جو ہوسی، او ٻکریاں چھڑا کے سوہݨا آندا جو ہوسی، ادب نال مٹھیاں بھریندی تاں ہوسے۔ حلیمہ میں تیرے مقدر صدقے، او ٻکریاں چھڑا کے، جے جنگل دیاں ٻکریاں چھڑوا سڳدے تے چولا چک دے سنیاں کول محمد بخشوا سڳدے۔ او ٻکریاں چھڑا کے سوہݨا آندا جو ہوسی، او ٻکریاں چھڑا کے سوہݨا آندا جو ہوسی، ادب نال مٹھیاں بھریندی تاں ہوسے، ادب نال مٹھیاں بھریندی تاں ہوسے۔ حلیمہ میں تیرے مقدر، میں خواجہ صاحب دا کلام سݨ لینا، لیکن اے سرکار دی لوری ہے۔ اللہ اکبر، توجہ نال سݨ گھنو۔ دوا کے، نوا کے تے کجلا پوا کے، سبحان اللہ۔ دوا کے، نوا کے تے کجلا پوا کے، دوا کے، نوا کے تے سرمہ پوا کے، توں ٹوڈی ہلا کے ہسیندی تاں ہوسے، توں ٹوڈی ہلا کے ہسیندی تاں ہوسے۔ حلیمہ میں تیرے مقدر توں صدقے، حلیمہ میں تیرے مقدر توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی تاں ہوسے۔ او سوہݨے دا مکھڑا نورانی نورانی، تکیندی تاں رہی چمیندی تاں ہوسے۔ ظلم دیاں تتیاں ہواواں دے کولوں، ظلم دیاں تتیاں ہواواں دے کولوں، ظلم دیاں تتیاں ہواواں دے کولوں، نبوت دے چن کوں لکیندی تاں ہوسے، نبوت دے۔ تہاݙے لمے ہتھ وی مدینے والا ݙیہدا ٻیٹھے، سبحان اللہ۔ ظلم دی ماں حلیمہ ماں، ظلم دیاں تتیاں ہواواں دے کولوں، ظلم دیاں تتیاں خزاناں دے کولوں، نبوت دے چن کوں لکیندی تاں ہوسے۔ حلیمہ میں تیرے مقدر توں صدقے، توں مدنی دا جھولا جھلیندی تاں ہوسے۔ او سوہݨے دا مکھڑا نورانی نورانی، تکیندی تاں رہی چمے۔ پنج اشعار ہو ڳئے۔ چلو، ہک شعر تہاݙی فرمائش تے پورا کرنا۔ حلیمہ ماں، ماں حلیمہ، ماں حلیمہ، میں تیرے، ماں حلیمہ، یوں تو سارا سارا دن جنگلوں میں گھوم لیتی تھی، جب انہیں بھوک لگتی تو محمد کا چہرہ چوم لیتی تھی۔ اللہ اکبر۔ اے ہے ماں حلیمہ دی لوری۔ فرمائشاں دے وی ٹھیکے۔